کاو ڌوڪو. اچ پيء هي پروڪو، ساگر وچان ڏسي ٿو هي ڪائنات ڪوڪو. اي دل نه کاو ڌوڪو، اي دل نه کاو ڌوڪو. اڄ رات شبنمي آ، اڄ رات شبنمي آ، ڇو جام ۾ ڪمي آ. اڄ رات شبنمي آ، ڇو جام ۾ ڪمي آ. هن وقت ڪو ڀي ناهي، هن وقت ڪو ڀي ناهي مون تي ميار لوڪو. اي دل نه کاو ڌوڪو، اي دل نه کاو ڌوڪو. گهر گهر گهٽيء گهٽيء ۾، گهر گهر گهٽيء گهٽيء ۾، تون گهنڊ ٿو وڄائين. گهر گهر گهٽيء گهٽيء ۾، تون گهنڊ ٿو وڄائين. اي مي فروش تنهنجو، اي مي فروش تنهنجو، هر هنڌ آهي هوڪو. اي دل نه کاو ڌوڪو، اي دل نه کاو ڌوڪو. تيسين اياز هن کي، تيسين اياز هن کي، پورو پسي نه سگهندين. تيسين اياز هن کي، پورو پسي نه سگهندين. جيسين کلي نه جاني، جيسين کلي نه جاني، ڪو جيء ۾ جهروڪو. اي دل نه کاو ڌوڪو، اي دل نه کاو ڌوڪو. هاڻي آهي ساگر شنڪر جي شاعري آهي، اهو ٻڌايان توهان کي. دل جا در ڪي کوليون جانا، دل جا در ڪي کوليون جانا. پيار پروڪا ڳوليون جانا، پيار پروڪا ڳوليون جانا. دل جا در ڪي کوليون جانا، دل جا در ڪي کوليون جانا. هٿ نه لاٿو رنگن کي مون، هٿ نه لاٿو رنگن کي مون، هٿ نه لاٿو رنگن کي مون. ڪهڙيون تو بن هوليون جانا، ڪهڙيون تو بن هوليون جانا. دل جا در ڪي کوليون جانا، دل جا در ڪي کوليون جانا. ساگر ايڏو سمجهو ناهي، ساگر ايڏو سمجهو ناهي، ساگر ايڏو سمجهو ناهي. ڳالهيون ڪر ڪي سوليون جانا، ڳالهيون ڪر ڪي سوليون جانا. دل جا در ڪي کوليون جانا، دل جا در ڪي کوليون جانا. واهه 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 واهه. هاڻي ادا هي اسان ويٺا آهيون ڪراچي ۾ اسان جي پيارن دوستن سان گڏ. هي هوتچند هيراني صاحب ويٺو آ ۽ هي سنتوش ولاسائي صاحب ويٺو آ ۽ هيڏانهن سائين تلوڪ صاحب ويٺو آ، منيش ڪمار، ڀون نجار، بابو صاحب، جئي سوريا ۽ لڇارام صاحب. هاڻي توهان کي ٻڌائينداسين سلمان جکري جون ڪجهه سٽون آهن جيڪو توهان جي نالي ڪنداسين اسان سڀني دوستن جي طرفان. هي اسان جي محفل جو مور جيڪنهن محفل رچائي آهي اسان جو پيارو دوست سنتوش ڪمار ولاسائي صاحب ۽ ڀون نجار صاحب ۽ ڪلوئي شهر کان ڪهي آيل اسان جو مون سان گڏ منهنجو پيارو دوست هوتچند هيراني صاحب. موبائل هاڻ ڏينداسين ڀون صاحب کي ته جيڪا سا اسان جو پيغام جيڪو ڳائڻ جي ذريعي هو توهان جي سامهون رکي. رات جو چنڊ سان چاهتون چلولن، ڏور آڪاش ۾ محبتون ماپجن. رات جو چنڊ سان چاهتون چلولن، ڏور آڪاش ۾ محبتون ماپجن. ڏينهن جو کيٽ ۾ سنگ سونا ڪجن، سنڌ ۽ سونهن سان سالڙا گهارجن. بس هجن روشنيون نم جي ڇانو ۾، ڪي گذاريون گهڙيون نم جي ڇانو ۾. پيار جون ڳالهڙيون نم جي ڇانو ۾، ڪي گذاريون گهڙيون نم جي ڇانو ۾. سنڌ سان سک جي ساٿ جو سلسلو ۽ وري درد جي رات جو سلسلو، تنهن پڄاڻان وري باک جو سلسلو آهي سلمان هڪ سوچ جو سلسلو، سوچ سا جوڙيون نم جي ڇانو ۾، پوء گذاريون گهڙيون نم جي ڇانو ۾، پيار جون ڳالهڙيون نم جي ڇانو ۾، ڪي گذاريون گهڙيون نم جي ڇانو ۾. ناز سان نازنيون نازڪيون ناز ڪن، سنڌ جا سورما سيج تي ٿا سونهن. ناز سان نازنيون نازڪيون ناز ڪن، سنڌ جا سورما سيج تي ٿا سونهن. ٻار جي ٻاتڙيون ٻوليون ٿا ٻرن ۽ ننڍيون نينگريون جي نوان ويس ڪن، شل رهن مرڪنديون نم جي ڇانو ۾، ڪي گذاريون گهڙيون نم جي ڇانو ۾، پيار جون ڳالهڙيون نم جي ڇانو ۾، ڪي گذاريون گهڙيون نم جي ڇانو ۾. سڀني دوستن جي مهرباني سائين نثار مگي صاحب اسان منگي صاحب اسان کي ٻڌايو پيو ايڪسيلنٽ ڪشور ڪمار صاحب خالد لطيف گجاني صاحب مهيش سجناڻي ميگهواڙ صاحب ۽ منيش منجياڻي ڪيلاش ڪمار ۽ مهاوير سوني ۽ جسونت راء ميگهواڙ صاحب اسان کي ٻڌي پيو ايس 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 ڪي صاحب سشيل صاحب اسان کي ٻڌي پيو سائين جي مهرباني خير محمد چندر ڪڏيچو صاحب ٻڌي پيو ۽ غفار جتوئي راجا رشيد ڪنڀر چئي ٿو فليش بند ڪريو ۽ ساگر ايڏو سمجهو ناهي ٻڌايو يار اهو اسان ٻڌائي ڇڏيو آهي نم جي ڇانو ۾ واه واه مهرباني مصطفيٰ ڪنڀر اسان جو انتهائي پيارو دوست پاڻ شاعر آهن ليکڪ آهن جنهن جو مون هينئر ئي گيت هڪ چيو هو ڄام شور يارو ۽ منظور راهمون صاحب آپ ڪتني گيت گاتي هو. لال جئپال صاحب، مير سرفراز احمد صاحب ۽ شر سارنگ پرويز، الله ڏنو پنور صاحب، ڪرن سنگهه راجپوت، مهرباني سائين جي، نديم ميمڻ صاحب، ڇگن پڙيار، بهادر فقار، فراق هاليپوٽو، مصطفيٰ ڪنڀر، سوائي لال گرداري لال سوين دوست آهن، ڪوشش ڪنداسين سڀني کي شامل ڪيون، چندر ڪڏيچو صاحب چئي ٿو پيسا کڻي وٺ وري سنتوش واپس نه کڻي وٺي. سنتوش ڪيڏانهن ويندو هتي ئي آ بس. هي کڻي به پيو واپسي چونڊي واري مون کي ڏيندو ويچارو. ۽ ان کان سوا منظر حسين بلوچ صاحب، ايم سليم چانگ صاحب، زندگي آهي مشڪري آ جي اهو توهان کي هاڻ ٻڌايون ٿا بلڪل وري ڀواني کي اسين چونداسين ته اسان جي موبائل ۾ هٿ وجهي ته اسان وري ڪلام ڳايون. ساهه هڪ هڪ جي قيمت ڀري آ ساهه هڪ هڪ جي قيمت ڀري آ زندگي آهي يا مشڪري آ زندگي آهي يا مشڪري آ هر عمل جو ذميوار مان هي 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 ڪيڏي ليکڪ جي ڪاريگري آ ڪيڏي ليکڪ جي ڪاريگري آ زندگي آهي يا مشڪري آ ساهه هڪ هڪ جي قيمت ڀري آ زندگي آهي يا مشڪري آ. حال هن ٻار کان ڇا پڇين ٿو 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 ماء جنهن کي ڄڻي وئي مري آ ماء جنهن کي ڄڻي وئي مري آ زندگي آهي يا مشڪري آ زندگي آهي يا مشڪري آ ڄڻڻ کان پوء ماريا وڃون ٿا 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 مرڻ کان پوء پڇاڻو وري آ مرڻ کان پوء پڇاڻو وري آ زندگي آهي يا مشڪري آ زندگي آهي يا مشڪري آ. هاڻي وري دوستن کي ڪجهه شامل ڪنداسين لطيف ابراهيم صاحب، ديپڪ ڪرماني صاحب ۽ سنتوش ولاسائي اسان کي لائيو به ٻڌن پيا فيس بڪ تي به ٻڌن پيا ۽ ايم علي راهو ۽ جيڪا سا محبت محبت پرمار. شڪور جلباڻي صاحب چئي ٿو زبردست ڀاء مهرباني ديانند گيلڙو چئي ٿو زبردست مهرباني سائين جي غلام مصطفيٰ صديقي رائمو ماشاءالله زبردست مهرباني سائين جي منور چئي ٿو بهترين آڪاش سهتو صاحب ڪيلاش ڪمار ڪيلاش ڪمار چئي ٿو هميشه وانگر تمام بهترين پيارا سائين مهرباني بهادر تمام بهترين آواز مهرباني سائين منور علي زبردست ڪيلاش ڪمار ديوراج ڏيواڻي، ڪڏي جو چندر سنگت جي پارت آ سنتوش ولاسائي سنتوش ولاسائي صاحب توهان کي چندر ڪڏي جو اسان جي پارت پيو ڪري ۽ ڪبير لوهاڻا صاحب اسان کي ٻڌي پيو ديوراج ڌنواڻي ڪبير لوهاڻا چئي ٿو واهه مهرباني ڇگن لال سجناڻي واهه واهه عبدالستار نوحاڻي چئي ٿو زبردست ببلو وساڻ جيو آل سنگت ويري گڊ مهرباني نصرالله بلوچ چئي ٿو هڪ سونگ جو رڪويسٽ آ مون جڏهن ڪو ڏيئو جلايو آ يار اهو مون جڏهن ڪو ڏيئو جلايو ڪونهي باقي انهي ڪٽ تي ڪلام آهي هڪڙو زبردست ڪلام اهو توهان کي ٻڌايون ٿا اميد پسند ايندو. ٿي سگهي جي وسارجين مون کي ٿي سگهي جي وسارجين مون کي هاڻي تون ڀي نه سارجين مون کي. سگهي جي وسارجين مون کي. زلف سمجهي سموهي ڇڏ سائين زلف سمجهي سموهي ڇڏ سائين اشڪ سمجهي نه هارجين مون کي لڙڪ سمجهي نه هارجين مون کي هاڻي تون ڀي نه سارجين مون کي ٿي سگهي جي وسارجين مون کي. ظلمت شب ۾ جي وڃان گم ٿي ظلمت شب ۾ جي وڃان گم ٿي منهنجا جاني نهارجين مون کي ٿي سگهي جي وسارجين مون کي. سڀني دوستن جي وڏي وڏي مهرباني اهو اسان جو آخري ڪلام هو ته توهان کان مان هاڻي اجازت وٺنداسين ۽ ان کان پهرين آئون ڪجهه ڪمينٽس آهن انهن کي شامل ڪندس عباس صاحب چئي ٿو زبردست حيدر ڇڳٽاڻي چئي ٿو نائيس، الله ڏنو پنور چئي ٿو واھ واھ، مير ظفر الله جمالي چئي ٿو واھ واھ سائين مهرباني، ڪليم کوڙو چئي ٿو واھ واھ سائين جي مهرباني، سجاد علي اسان کي ٻڌي پيو، راڌي موهن چئي ٿو واھ پيارا زبردست مهرباني، محمد حسين نريش ڪمار چئي ٿو ۽ منصور علي ڪيريو چئي ٿو سلام، گل حسن لنڊ اسان اسان کي ٻڌائي پيو سائين جي مهرباني مهربان ڪنڀر صاحب اسان جو پيارو دوست سائين جي وڏي وڏي مهرباني جيڪو اسان کي ٻڌائي پيو حيدرآباد مان ديوراج ڌنواڻي اسان کي ٻڌائي پيو ويلارام ميگهواڙ انجنيئر صاحب سائين نمستي ويلارام صاحب تان جي وڏي وڏي مهرباني تان اسان کي ٻڌو پيا حشمت کنگاراڻي صاحب اسان کي ٻڌي پيو الله نو پنور صاحب چئي ٿو جادو آ آواز ۾ ماشاءالله سائين مهرباني آشا راني چئي ٿي مهرباني مهرباني توهان جي آشا راني چئي ٿي ماشاءالله مهرباني دل نواز جتوئي اسين بس رهياسين اڌورا اڌورا سائين اهو پوء هاڻي نيڪسٽ قسط ۾ انشاءالله منور علي چئي ٿو واه واه ديوراج ڌنواڻي چئي ٿو زندگي آهي يا مشڪري آ سائين اهو اسان ٻڌائي چڪا آهيون منور علي چئي ٿو گريٽ غلام قادر سومرو چئي ٿو اسان کي ٻڌائي پيو سائين جي مهرباني مهيش سجناڻي ميگهواڙ تمام زبردست پيارا مهرباني ڪليم کوڙو چئي ٿو چيڪ ان باڪس جي آئي ول چيڪ ديوان سورماني چئي ٿو زبردست نصرالله بلوچ مون جڏهن ڪو ڏيئو جلايو آ سائين هاڻ سڀني دوستن جي مهرباني هاڻي اسان اجازت وٺنداسين توهان کان الله سائين آباد رکي خوش رکي.